ایشیں کہ دل وتا چہ درد شہرا در کنگ لوٹی۔ دل وتا چہ درد شہرا در کنگ لوٹی کہ دراں ڈین گسا واتر کنگ لوٹی۔ و بلی شہر شہر پہ ما سنگ باریکاں، یک کشے کارے پدا دلبر کنگ لوٹی۔ گل چاپاں واجہ مبارک قاضی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دیوان ءِ سرکماش واجہ اللہ بخش بزدار، واجہ سعید تبسم مزاری و منی دیریگیں سنگت واجہ یوسف عزیز گچکی، عبید شاد، شما جست کت کنیں کہ پروگرام عطا شاد ءِ، شما اشانی نام چی گرے؟ تو من اے سرپد باں ضرور کہ اللہ بخش و سعید تبسم مزاری ءِ لہجہ ادا بازیں مردماں آئی سمجھ ءَ نیاتکا۔ بازیں نہ بلکہ گیشتریں مردمانی سمجھا، چونکہ مئے آ قوم ءِ حصہ کہ ڈیرہ غازی خان نشتہ یا بارکھان ءَ، کوہلو ءَ، آ مئے اے مکرانی لہجہ ءَ ہبر کت نہ کناں، بقول خیر بخش مری ءَ۔ شاہوند مری صاحب، ترا دیوان وش کناں۔ اے واسطہ اناں کہ تو کمبر ءِ استاد ئے۔ من اولی مردم شاہوند مری ءَ چیا کہ آ شہید کمبر ءِ استاد بیتا اور باز بلائیں جہلانکیں شخصے۔ عطا شاد ءِ تعارف گوں ما اولی رندا شاہوند مری ءَ کنائینتا۔ بگندے یاد بھی نہیں۔ اے 984 ایں، من سلیم کرد ایں۔ منی خیال ءَ دوشی ہم یک حدے اتک ہمے ہبر حال کتگ۔ گلزار منی ہمراہ چکیں اشتاتے اور آئی ءَ منا حکم داتا کہ مبارک، انچو کہ من تو تربت ءِ جیل ءَ جاگہ بیتیں، تو بیا کہ عطا ءِ بارہ تو باز زانے۔ من گوشاں کہ عطا ءِ بابت ءَ کہ شاہوند مری زان۔ من غنی پرواز صاحب، تو بگندے منی زاگ نشتگاں، بقول شاہوند دگہ من بن۔ یا اللہ بخش بزدار ءَ۔ تو من 973 ءَ بی اے کنگ ءَ رند شتگاں شال ءَ۔ من نزانتگ کہ من چے کنگی ایں۔ ما مچ جیل ءَ چہ فارغ باں۔ وت پاکستان ہم نزانت کہ منا پرچہ جیل کتگ ئے۔ کل مرچی ہم بالکل نزانت۔ نہ مچ ءَ زانتگ ئے، نہ تربت ءَ۔ بہرحال، اے دیوان توکا بازیں مردمے نشتہ، بلکہ من اے پوریں دیوان توکا سجہیں مردمانی بائے نام زاناں۔ کئی کہ نام بیاں؟ واجہ غنی پرواز، درستاں زاناں، عبید شاد، چھوٹا موٹا انجینئر چیئے؟ تو شگر ءَ بلکہ انجینئر ئے۔ اور غالباً نقل کتگ ءُ پاس بیتا۔ بلے شاہوند مری ءَ من گوشت کہ کمبر، شاہوند صاحب شہید کمبر ءِ پرس ءَ اتکگ۔ من کمبر ءَ شہید سرپد نہ آں، بلے خدمت گزارے بیتا۔ بلے شاہوند مری ات گوشی کہ چونکہ منی بیسٹ اسٹوڈنٹ لسٹ ءِ توکا ہمے مکرانی بلوچ مانے بو۔ شاہ محمد ءِ خوبی ایش انت کہ آ منا کا مکرانی بلوچ سنگت ءَ کشی۔ ما چے زانیں کہ بندیگ چونیں، ما چے زانیں کہ عطا شاد ءِ قبر چونیں، بالکل نہ۔ من پرچا نورخان ءِ بابت ءَ ہبر بکناں عطا ءَ پیش۔ نورخان بزنجو عطا ءَ باز شعر گوشتہ، بلکہ آئی ءِ کیسٹ است ہے، ان کا موجود ہے۔ آئی ءَ اسپیشلی دو مردم شعر گوشتگ نورخان ءَ، عطا شاد ءِ اور گل خان نصیر ءِ۔ دریگتے اے دیوان ءَ کہ مرچی بلوچستان اکیڈمی آف لٹریچر یا دگہ ادارے ءَ داشتہ، عطا شاد ءِ واسطہ اے دیوان ءِ توکا سک باز کم مردم زان کہ عطا شاد ءِ زندگی چون گوستہ۔ ما ہمے واسطہ شاہ محمد مری صاحب ءَ را بالکل اللہ بخش بزدار بگندے بزاں، سید تبسم مزاری، بلے ایک کہ عطا ءِ بابت ءَ مبارک زان، آ وت نہ زان۔ شما یکے ہم نہ زانئے کہ عطا شاد ءِ قبر کجا انت۔ عطا شاد ءِ منی دیم پہ دیم ءَ کوئٹہ ءَ اے مبارک، ما ہر جاگہ ہم بہ براں، منا سکانی سرا دفن بکنے۔ ما ہر جاگہ بہ براں، رحیم صاحب، کہ ما ہر جاگہ من عطا شاد وفات بکناں، منا تربت ءَ سنگانی سرا دفن بکنے۔ اور یہ ظلم ہمیں بیتا کہ عطا شاد ءَ را کس نہ کہ چو مرتا، پرچے مرتا، کدی مرتا۔ منا ہمے انفارمیشن واجہ مومن صاحب ءَ دات۔ من پسنی فش ہاربر اتھارٹی ڈائریکٹر، گوشی کہ مبارک، ترا سمائیں کہ عطا شاد سردی ءَ کشتہ۔ من گو واجہ مومن صحیح ہے کہ عطا شاد چون مری؟ گوشی مبارک، عطا شاد مرتا، من گو عطا شاد چون مرتا؟ اور یہ مومن صاحب اس گپ جن غلط ہیں۔ ہاں، من مرت کناں، مبارک۔ سید ہاشمی مرت کن، منیر مومن مرت کن، دگہ شخص ہے، لیکن عطا شاد چون مری؟ یہ کیسے نہیں کہتے ہیں اس سے؟ انٹرنیشنل مارک you. من نوں ایک سرپد باں کہ اشما گیشتر عطا شاد ءِ بابت ءَ غنی پرواز صاحب گیشتر تا۔ بگندے عابد علیم صاحب یا سید تبسم مزاری، اللہ بخش بزدار۔ بلے عطا شاد ءَ یک روچے ابر ابر ءَ منا شیث ہوٹل ءَ گوشت کہ مبارک، تو زانے منی زندگی ءِ مستریں خواہش چی انت، واہگ؟ من نزاناں۔ گوشی من وژدا سوج بدے۔ چی گوشی؟ وژنا، کلی تگرانی۔ گوشی من وژنا سوج دے۔ من وژنا سوج دے نبی، وژنا زانگ بی۔ چونکہ من ہمراہ گونے ساوڑ روزا خان آ وژنا زان، ما یک جان ایران شودے دیا درینا دادا سر آپ۔ تو من گو تو برو ہستے دشت گورانا کوہلو ءَ۔ من چنانتے کہ روچے مچا جیرواں منی ملاقات عطا شاد ہمودا کئیت۔ مچ جیرا کہ من درائگا اتاں، گڑا ڈاکٹر مالک صاحب اگر دیوان موجود ہیں، بہتر زان۔ تو عطا شاد ءَ را یک گاڑی گوں، آ ٹائم ءَ من سیکرٹری انفارمیشن ات۔ گوشی مبارک، ما دگہ دست کپتا، من تئی واسطہ کنٹگانی ہارے آورتا۔ چی؟ معلوم بیت کہ اے چون کہ ما مچا جیل باں تو ہمے کمرہ یا ہمے کوٹی یا ہمے کوڑی یا بیرک نمبر 8 ءَ اودا حمید شہید جیل بی۔ تو جیل ءَ چندے پابندی ہستن کہ ہر کس ءَ را کسی گوں ملاقات نہ۔ ما پدا وتی کمرہ ءِ دیما کہ من ہمے کمرہ ءَ بوتگاں، اودا حمید شہید دشتی کہ آئی نام بلوچستان کرزی۔ آئی ءَ اودا عطا شاد ءِ فوٹو ایر کت۔ کجا؟ مچ جیل ءَ وتی کمرہ 8 ءَ۔ او جہلا کریم دشتی ءِ شعر لکھتے۔ نوں چونکہ ہبر عطا شاد ءِ اور من مبارک آں، آئی گوں باز وقت گوازینتا۔ وہ کجا چہ بیرائیں؟ تئی باری کر بیا۔ تو کہ ایک ہنر زانے۔ گڑا بیا مبارک قاضی بو یا عطا شاد بو یا خاموش بو۔ وتی قیمت ءُ قدر ءَ بزان۔ من اس کے مبارک نہ، میں بدمعاش بھی ہستاں۔ جی ہاں۔ منی چک، میں ایسا پرواز بھی نہیں رشتہ۔ جی ہاں۔ موشا آئی ءَ سے بلوچی لبزانک ءَ انا کھائی، آئی ءَ سے کلوز دوست ہیں۔ من ماما رحیم شاہ کیا پتا گوشتا، عابد شاہ صاحب۔ گپ کہ میرسا قومی، ما میرسا قومی عطا شاد اسلام آباد ءَ جا رہے ہیں۔ دن عطا شاد ءَ چے گوشت، ما ہمراہ چی وتی گفتگو کٹے نہ ہوا۔ کیوں مبارک؟ وتی پیرک عبدالرحیم ءَ مسمبار، میرسا قومی ءَ سمبار۔ مول پرچا تا؟ کہ تئی پیرک کو کر ضائع ضائع کر دی۔ بلے ایک زیادہ ہم نو خیر، چونکہ عطا ءَ چہ من سک باز جہل درجہ ءِ شاعرے آں۔ اور بدقسمتی ایش انت کہ من بالکل ایمپٹی ہینڈڈ آں۔ من بالکل موبائل گون ءَ، ایشی چہ دیم پہ دیم ءَ، شعر موبائل توکا۔ اچانک یک روچے من شتاں گوادر ءَ تو امل عطا شاد ءَ بلے چو 2004 ءَ منی نمبر درگیت، گوشی من بخشی ہوٹل داشتا، اور یہ رائل ہوٹل کرا من یک پروجیکٹ ہستے، ادا سائیں نشتگ ات منی کرا۔ ما وتی شاعراں زیت فراموش کنیں۔ ما نزانیں مرچی عطا شاد، سید ظہور شاہ ہاشمی، چگا بزدار، جوان سال بگٹی، مست توکلی، کئی کہ نام بگراں، جام درک، اے سلسلہ کدی کٹی؟ عطا شاد ہمے پیما انت۔ اگاں جام درک، اگاں جوان سال، اگاں سید تبسم مزاری، اگاں شاہ محمد مری ہستاں تو مبارک بھی ہستے، عطا شاد بھی ہستے۔ اللہ حافظ۔ من وتی زہگ واجہ اے آر داد صاحب ءَ را ریکویسٹ کناں۔ اناں شما زانئے کہ ما پیشاب مریض ہیں، تو داد صاحب ما چہ بہتر نہیں شرم ہوتا۔ جی، جی۔ واجہ قاضی منتوار اور ایک دو بند گوشاں قاضی صاحب اور مجلس حاضر۔ دل واگیں کہ در احتشام دہ و چار ماہ و پدی ببی۔ تو زران بیا، ہچ مئے نبا، ہما روچ باریں کدی ببی۔ شپ شمئے وش بات، دگہ مجلسی ءَ پدا ہوار کپیں۔ اللہ ءِ باہوٹ۔ History maker Balochi.